ایک حبشی غلام کالے رنگ والا حبشی غلام کالے رنگ والے حبشی حبشی میرے پیغمبر دے کول آئے، اللہ نے جنتاں دے مہمان بنا چھڑے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ سننا، میں ہونٹ موٹے رنگ کاڑا ہے، دیکھن نو دل نہیں کردا، لیکن وہ چل دے زمین تے سن، اللہ نے انہاں دی آہٹ قدماں دی آہٹ اللہ نے پیغمبر نو جنتاں دے اندر سنائی ہے۔ ایسے لوگ جنہوں اللہ رب العالمین نے دنیا دے اندر مقامات عطا کیتے سن، اے حبشی غلام ہے، اے دا جناب یہودی عامر، اے دا مالک ہے، اے اپنے مالک دیاں بکریاں چرایا کردا، اپنے مالک دا نوکر غلام ہے، یہودی دا غلام ہے، اے بکریاں چرایا کردا۔ ایک دن اے نہ دیکھیا خیبر دے بارے اندر لوگ جنگ دی تیاری کر رہے ہیں، اے لوگاں دے کول آیا، آ کر کے کہن لگیا اے تسی کی کر رہے ہو؟ اے کہن لگے ایک نبی ہے جڑا اپنے آپ نو نبی کہلان والا ہے، اسی او دے خلاف جنگ دی تیاری کر رہے ہیں، اج اسی انہوں قتل کر دیاں گے، او دے قتل دے منصوبے بنا رہے ہیں۔ اے دے دل اندر آیا اے میں ضرور اس نبی نو ملاں گا جڑا بندہ اپنے آپ نو نبی کہلان دا دعویٰ کر رہا ہے، جڑا آندا ہے اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تو علاوہ کوئی بگڑی بڑھانے والا نہیں ہے۔ اے نے ارادہ کر لیا، قصد کر لیا، میں ضرور اس بندے نو ملاں گا، میں دیکھاں دے صحیح وہ بندہ کیسا ہے، وہ دی دعوت کیسی ہے، وہ کی آندا ہے۔ اے جناب کچھ دنوں دے بعد میرے پیغمبر علیہ السلام خیبر دے علاقے دے اندر آ گئے، خیبر دے علاقے دے اندر آ کر کے پڑاؤ ڈالیا۔ کچھ دنوں دے بعد میرے پیغمبر علیہ السلام نے انہاں دے اوتے حملہ کرنا سی، جنگ دے آرو جانا سی۔ اے حبشی غلام اپنی بکریاں نو ہانکدا ہویا میرے پیغمبر علیہ السلام دے کول آیا، میرے پیغمبر دے خیمے اندر آن دی اجازت طلب کیتی ہے۔ آقا فرماندے نے میرے صحابہ اس بندے نو آن دیو، اس بندے دے اے بندہ خیبر جناب میرے پیغمبر علیہ السلام دے کول خیمے دے اندر آیا، آ کر کے کہن لگیا اے اللہ دے پیغمبر اے محمد صلی اللہ علیہ وسلم، میں تہاڈا نام سنے آئے، تسی کیڑی چیز دی دعوت دیندے ہو، کس چیز دی دعوت دے رہے ہو؟ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ادعو الی الاسلام وانت شہد اللہ الہ الا اللہ وانی رسول اللہ واللہ تعبد الا اللہ، میں لوگوں نو دعوت دینا، لوگو اللہ دی عبادت کرنی شروع کر دیو، اللہ نو کی الہ من لو، میں اللہ دا آخری رسول بن کر کے آیا، میں اللہ دا پیغمبر بن کر کے آیا۔ اے دے دل اندر آیا یار اے بندہ تے سچا ہے، اے دی مننی چاہی دی ہے، بندہ تے بڑا اچھا بندہ ہے، اے دی مننی چاہی دی ہے۔ اے جناب کہن لگیا اللہ دے پیغمبر اگر میں کلمہ پڑھ لواں مینوں کی ملے گا؟ آپ فرماندے نے کہ لک الجنت، فرمایا اے حبشی غلام تیرے واسطے جنت ہے، اگر تو کلمہ پڑھ کے اے دے اتے مر جائیں گا، اے دے اتے تیری موت آ جائے گی، لک الجنہ تیرے واسطے جنت ہے، اللہ تینوں جنتاں دے دین گے۔ اے کہنے لگے اچھا واہ اے بڑی گل ہے، اللہ دے پیغمبر میں حسین و جمیل بھی نہیں ہاں، میرے کول مال بھی اتنا نہیں ہے، پھر بھی مینوں جنت مل جائے گی۔ آقا فرماندے نے ہاں جدو تو کلمہ پڑھ لیں گا او دے مطابق عمل کریں گا، اللہ تینوں جنتاں عطا کر دیں گے، اللہ تینوں جنتاں دا مہمان بنا دیں گے۔ اے کہنے لگے اللہ دے پیغمبر پھر مینوں کلمہ پڑھا دیو، مینوں مسلمان کر لو۔ اینے کلمہ پڑھیا ہے، اللہ دے پیغمبر نے اینو کلمہ پڑھا چھڑیا، اے بندہ مسلمان بن گیا۔ مسلمان بنن دے بعد اے کہنے لگے اللہ دے پیغمبر میں ان کلمہ پڑھ لیا ہے، میں مسلمان بن گیا۔ اللہ دے پیغمبر اے یہودی مالک دیاں بکریاں میرے کول نے، اللہ دے پیغمبر انہاں دا کی بنے گا؟ اوے دیکھیا جے میرے پیغمبر دی کمال شفقت، میرے پیغمبر دا اخلاق، میرے پیغمبر دا کردار، حالانکہ میرے پیغمبر جنگ دی حالت دے اندر نے چاندے تے قبضہ کر لیندے، چاندے تے اپنے حصے اندر لے لیندے، چاندے تے اے دے تے قبضہ کر لیندے، کسے دی کی جرأت سی؟ جنگ دے دن سن، جنگ دے دناں دے اندر آپ قبضہ کر لیندے۔ آقا فرماندے نے اس طرح کر
इथों चंद ककरियां पकड़ लै, ये कंकरियां इन्हां बकरियां नूं मार ते इन्हां नूं भगा दे, इन्हां नूं वापस मालिक वल दौड़ा दे। ये जनाब अपने मालिक दे कोल पहुँच जाणगियां। ये हबशी गुलाम उठिया, इन्हें चंद कंकरियां पकड़ियां ने ते बकरियां नूं हांकिया, कंकरियां मारियां। ये कहणगे अल्लाह दी कसम है, अज तो बाद मैं तुहाडे नाल नहीं रहना, इथों निकल जाओ ते अपने मालिक दे कोल चलियां जाओ। ये बकरियां चलदियां चलदियां अपने मालिक दे डेरे उत्ते पहुंच गईयां ते जदों मालिक ने देखा ते समझ गया मेरा गुलाम कलमा पढ़ गया है, वो मुसलमान हो गया है, वो मुहम्मद दा मुरीद बन गया है। इधर जनाब जंग की तैयारी हो गई। जंग जदों तैयार होया, मेरे पैगंबर अलैहिस्सलाम ने सहाबा नूं तैयार किया। सहाबा जंग वास्ते जा रहे हैं। ये हबशी गुलाम भी ना पिछे पिछे उन्हां दी लड़ाई अंदर शहीद होने वास्ते जा रहा है। चल रहे मैदान ने जंग दे अंदर आ गए। मैदान ने जंग अंदर आकर के लड़ना शुरू कर छड़िया है। लड़ते जा रहे हैं, लड़ते जा रहे हैं, लड़दे ये हबशी गुलाम उत्ते शहीद हो जाता है, अल्लाह नूं प्यारा हो जाता है, शहीद हो गया। एदी मैयत नूं मेरे पैगंबर अलैहिस्सलाम दे कोल आया गया, मेरे पैगंबर अलैहिस्सलाम दे सामने रखा गया। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने एदी मैयत वाल देखी जा रहे हैं, इस हबशी वाल देखी जा रहे हैं कि मेरे पैगंबर अलैहिस्सलाम मुस्कुराई जा रहे हैं। इधर सहाबा ने देखा अल्लाह दे पैगंबर मुस्कुराई जा रहे हैं। अगर फरमाते ने मेरे सहाबा ये मेरे मुस्कुराने की वजह पता की है, मैं देखा है ये हबशी गुलाम कोल जन्नत दे अंदरों दो मोटी मोटियां अखां वालियां खूबसूरत हूरां आईयां ने। अल्लाह ने ये दे जनाब दुनिया अंदर हूरां नूं भेज छड़िया। दुनिया दे अंदर आईयां हूरां एदियां बीवियां दुनिया दे अंदर अल्लाह ने मैनू दिखा छड़ियां। ये हबशी गुलाम है जिन्हें जनाब दीन इस्लाम अंदर आ करके अपने आप को अगर कोई सवाल करे ना कि कोई ऐसा सहाबी है जिन्हें एक भी नमाज ना पढ़ी हुई तो जन्नत का मुस्तहक बन जाए, उन्हें अंदर ये हबशी गुलाम असलम नाम का ये हबशी गुलाम भी शामिल है। नमाज एक नहीं पढ़ी, रोज़ा एक नहीं पढ़िया, अल्लाह का जिक्र नहीं किया, कोई इबादत नहीं की है, बकलमा पढ़िया है। मैदान जंग अंदर शरीक होए ने उते जनाब शहादत का रुतबा पा गए। अल्लाह रब्बुल आलमीन है किन्ने एजाज़ात अता की देने। इस वास्ते कहना दे लोगों इस्लाम अंदर आ जाना है, मत परेशान होया कर। इन्ने गुनाह हो गए, इतनी गलतियां हो गई, इन्ने गुनाह हो गए, अल्लाह मेरे गुनाह माफ़ करेगा या नहीं करेगा। अल्लाह फरमाते ने ला तक न तू मिर रहमतिल्लाह, लोगों मेरी रहमत दे कोलों मायूस ना होया जे। पहाड़ा जितने जितने ज़मीन व आसमान दे बराबर गुनाह ले करके आओगे ते मैं रब नूं मुआफ़ करने वाला ही पाओगे। एक बारी आ करके कहना